وسهلا بكم مشاهدينا ومتابعينا على شاشة MBC 3 في تسالي احلى كنترول. كلكم قلتوا لاول مرة، اول مرة اقول تسالي احلى عالم مرة واحدة وتقولون عفوا عليكم. تحية لكم، يعطيكم الف عافية انتم والكنترول والكاميرا وكل احد يتابعنا. هسه اكيد نذكر اصدقائنا بارقامنا ظاهره اسفل الشاشة: 009661126844455، 009661126844455 من السعودية ومن جميع انحاء العالم. اكيد من الامارات 043919700، من مصر 02 33 33 27 33. واتصلوا بينا بسرعة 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 حتى تحطونا على تسالي احلى عالم. ناخذ اول اتصال. زينب. نعم. الو زينب، شلونك؟ منيحة. قالت منيحة، شو اخبارك؟ الحمد لله. جاهز تلعبين تسالي احلى عالم؟ نعم. انت اول متصلة، جاهزة متحمسة؟ لو جاهزة هيجي جاهزة؟ متحمسة؟ يلا 1 2 3 وتسالي احلى عالم. واحلى صديقه ربحت ويانا ساعة ذكية. الف الف مبروك صديقتنا، ان شاء الله دائما نسمع صوتك في تسالي احلى عالم. ناخذ اتصال ثاني. طلال. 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 ايه. شلونك؟ طيب. شو اخبارك؟ بخير. متحمس؟ ايه. اي لعبه تحب اكثر شيء؟ كمبيوتر. الكمبيوتر، ان شاء الله يطلع كمبيوتر. 1 2 3 وتسالي احلى عالم. احلى عالم والكمبيوتر مثل ما انت تحب. جاهز؟ جاهز. يلا شوف العاب الكمبيوتر. اي لعبه من العاب الكمبيوتر؟ الاكواب. هسه رقم 1 وين حيروح؟ شنو تقول؟ 1. مبروك صديقنا، اسمك فات ويانا بالسحب. برافو عليك. ناخذ اتصال ثاني. بهاء. بهاء، شو اخبارك؟ الحمد لله. صديقنا بهاء من اليمن، جاهز؟ ايه جاهز. متحمس؟ ايه متحمس. يلا نلف الدولاب. 1 2 3 وتسالي احلى عالم. شنو راح يلعب؟ الاكس. اوه اني وانت راح نلعب اكس. او 1 2 9، شنو تختار؟ 5 اكس. 5 اكس. اوكي. انا شنو اختار؟ كنترول قول لي شنو اختار؟ 3 3 او. اوكي انت؟ 1. 1 اكس صديقنا. اني 9 او. انت؟ 8. شلون؟ 8. 8 اكس. اني بهاء. كنترول قالوا لي اخذ 6 او، بس ليش ما انتبهت؟ انا فزت عليك بهاء. ان شاء الله دائما اسمع صوتك تسالي احلى عالم وحظا. او فناخذ اتصال ثاني. لمار. لمار. هاي. شلونك؟ هاي. هايين، شو اخبارك؟ هاي. ها؟ الحمد لله. الحمد لله. جاهز تلعبي؟ اول مرة تحكينا صح؟ الحمد لله. اول مرة تحكينا؟ لمار دا تسمعنا من التلفزيون. لمار اسمعينا من سماعة التليفون please. اوكي؟ اوكي. اوكي يلا نلف الدولاب ونشوف شو راح تلعب لمار. 1 2 3 وتسالي احلى لمار. واحلى لمار. خلينا نحاول مجددا. بنحاول مرة ثانية. يا ترى ما هي اللعبة؟ الكمبيوتر. جاهزة تشوفين ألعاب الكمبيوتر؟ شنو؟ كمبيوتر. الكمبيوتر. متحمسة له؟ عايزة أزود. يلا شوف العاب الكمبيوتر، ان شاء الله تفوزين. اي لعبة؟ المسارات. واحد، اثنين أو ثلاثة؟ ثلاثة. ثلاثة؟ مع الأسف صديقتنا ما عرفت المسار الصحيح، بس إن شاء الله تحكينا مرة ثانية ونعرف وتعرفين تفوزين ويانا. كنترول شكو؟ ابني راحت شوي شوية. يلا ناخذ اتصال ثاني. راشد؟ مروة عاملة ايه؟ وعليكم السلام راشد، شلونك؟ الحمد لله. شو اخبارك؟ الحمد لله. راشد جاهز تلعب تسالي أحلى عالم؟ طبعا جاهز. يلا طبعا جاهز. 1 2 3 وتسالي أحلى عالم. أنا أول مرة بشارك يا مروة. أحلى راشد، أول مرة تشارك. راشد راشد طلعت لك ظرفك حظك، إن شاء الله تفوز. خليني أجيب الظرف. ممكن تساعديني؟ والله مو أنا اللي إذا أحط الأظرف على مزيجي ما أقدر أساعد أي أحد. 1 2 ولا 3؟ يعني ظرفك حظك، اللي تختاره هو حظك. نفسي يكون عندي بلاي ستيشن. وأنا نفسي إنه أنت يكون عندك بلاي ستيشن، بس ظرفك حظك، ما فيش غش. ها ساعديني. اختار 1 2 أو 3. سهل. شوف ساعديني يا مروة بالله عليك. ما أعرف، مو أني اللي أحطهم. 1 1 1 1 1. ليش متحمسين هواي على 1؟ مبروك، حيصير عندك بلاي ستيشن 4. فين الحماس؟ راح. ألف مبروك صديقنا، إن شاء الله تكون فرحان ودائما نسمع صوتك في تسالي أحلى عالم. 1 راح، PS 4 راح. ناخذ اتصال. خالد؟ شلونك؟ الحمد لله. شو اخبارك؟ الحمد لله. اللي في الدولاب، يلا جاهز؟ اكيد اكيد. 1 2 3 وتسالي احلى عالم، احلى صديق والشاشة. يلا كمان نروح على الشاشة والوطن العربي. هذا العلم علم أي دولة؟ الجزائر. عافية. مبروك صديقنا، ألف مبروك. اسمك فاتيانا، بس بحب أعرف العلم بسرعة لأي دولة صحيحة. وهذا العلم علم دولة الجزائر. ناخذ اتصال ثاني. عذاري. السلام عليكم. وعليكم السلام، شلونك عذاري؟ الحمد لله، شلونك اخبارك؟ أنا زين، أنت شو أخبارك؟ تمام. كنترول ايش بيكم؟ كنترول راحت صح؟ المخرج خليل اللي دائما يضحك ويضحكنا. تحياتي له. تحياته، تحيات هو هم يرسل تحياته الك. يلا نلف الدولاب. 1 2 3 وتسالي واحلى عذاري بالعالم والكمبيوتر. جاهزين؟ ايه جاهزة. يلا شوف العاب الكمبيوتر. يلا ان شاء الله البولينج. ان شاء الله البولينج. ايه خلينا نشوف البولينج من المخرج، شو نقول؟ انطلق. انطلق. هسه 2 على يمين 1 على يسار، شو نقول؟ أقصى يمين وانطلق. أقصى يمين وانطلق. وأقصى يسار وانطلق. بعدين أقصى يسار وانطلق. خلينا نشوف. عرفت عن كلهم أكيد اسم فاطمة، بس صح بناخذ اتصال ثاني. منو؟ منو وياي؟ ريفان. ها. شلونك؟ الحمد لله. شو اخبارك؟ الحمد لله. جاهز تلعبين تسالي احلى عالم؟ ها. جاهز تلعبين تسالي احلى عالم؟ اكيد. اكيد الكل متحمس اليوم. 1 2 3 تسالي. شنو قالت؟ احلى عالم. كلها قالت احلى عالم. okay يلا نشوف العاب الكمبيوتر. كمبيوتر. خلينا نشوف. الذاكرة. الذاكرة. طيب الذاكرة. قولي لي اي رقم اي رقم؟ 6 و3. 6 و3. غلط. 4 و6. 4 و6. عافية. يلا الوقت. 2 و7. 2 و7. غلط. 3 و5. 3 و5. صح. غيره بسرعة، خذ الوقت. بسرعة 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 بسرعة. 2 و8. 1 و8. 2 و8. عافية. وبعدين آخر شيء 1 و7 بالكنترول. ولحقنا على 4 ثواني. برافو عليك صديقتنا، برافو عليك صديقتنا. استمتعت ويانا، بس احنا بناخذ اتصال ثاني. رائد. السلام عليكم. وعليكم السلام، شلونك رائد؟ بخير. من وين حكينا؟ من عمان. من عمان؟ ايوه. اهلا وسهلا بيك وبكل احد حكينا من عمان. يلا نلعب ثاني. مرة. شلون؟ اخبارك مرة؟ والله انا زين، انت شو اخبارك؟ بخير. بخير. جاهز نلعب تسالي احلى عالم؟ ايوه. يلا نلف الدولاب. 1 2 3 وتسالي. واحلى اصدقاء كلكم كلكم كلكم. سؤال اليوم صعب، فحنشوف غير لعبه مره ثانيه. ظرفك حظك. خل اجيب الاظرف الباقيه. 2 و3 الاظرف المتبقيه. شنو تختارون؟ 3. 3؟ ايه. خلينا نشوف سؤال. أين يقع أطول شلال في العالم؟ ها؟ وين موجود أطول شلال بالعالم؟ قلت ايش؟ وين؟ شلون؟ صوتك مو واضح. أطول شلال بالعالم وين موجود؟ ها اعطيني إجابة. صديقي اعطيني إجابة. السعودية. السعودية. لا غلط، الجواب غلط وما راح نقول الجواب على مود نستعمله بعدين. okay صديقي ان شاء الله شنو تفوز ويانا مرة ثانية وتتصل ويانا مرة ثانية. خليني اودي اضرب. الو ريتاج. الو السلام عليكم. وعليكم السلام. ريتاج شلونك؟ الحمد لله. شو اخبارك؟ ايه؟ شو اخبارك؟ الحمد لله. يلا نلف الدولاب. 1 2 3 وتسالي. احلى مروه واحلى ريتاج. شاشه ولا الكمبيوتر؟ انت اختاري شاشه او الكمبيوتر. الشاشه الاعلام الوطني العربي. الشاشه والاعلام الوطني العربي. okay خلينا نروح على اعلام الوطن العربي ونلف نشوف شنو حيطلع اي علم. زين هذا العلم علم اي دولة؟ هعمل لك zoom عشان اعطيكي مساعدة. سوريا. okay خلينا نشوف. عافية عليك صديقتنا اسمك فاتو ويانا بالسحب. برافو عليك ريتاج، دائما تفوز.